درجات خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرجك۔ آل محمد الٰہی عظیم عبادت قبول فرما۔ محمد و آل محمد دے صدقہ جتنے مومنین ٹر کے آئے ٻیٹھے، انہاں ساریاں دا ٹرایا اپݨی بارگاہ وچ قبول و مقبول فرما۔ مالک اللہ، جتنے مومنین بیمار ہن، شفا عطا فرما۔ جتنے مومنین تنگ دست ہن، تنگ دستیاں دور فرما۔ جتنے مومنین بے روزگار ہن، روزگار عطا فرما۔ میݙا اللہ، جتنے مومنین بے اولاد ہن، واسطہ ہئی معصوم علی اصغر دا۔ میݙا اللہ، اوں اصغر دا واسطہ ہئی، جئیں منگا پاݨی ہے تے ملا تیر ہے۔ جیندی ماں کربلا توں گھن کے حلب تک ٻولی نہیں، جیڑھے ویلے حلب دا شہر ہے، ماں سانگ تلے آئی ہے، سانگ ہلا کے آہدی، اصغر ہݨ منگ پاݨی، میرا پیکا وطن۔ شہزادے علی اصغر دی شہادت دا واسطے، جتنے مومنین بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ بانیان مجلس دی زندگی دراز فرما۔ جنہاں جنہاں بھائیاں حصہ رلے، مالک اللہ قبول فرما۔ محمد و آل محمد دا صدقہ جتنے مومنین بیمار ہن، واسطہ ہئی ستویں امام موسیٰ کاظم دا۔ میݙا اللہ، اوں امام دا واسطہ ہئی جئیں 14 سال قید رکوع دی حالت وچ نبھائی ہے۔ میݙا اللہ، جیندے وطن تے 18 پتر ہن تے جنازہ مزدوراں چایا۔ میݙا اللہ، جیندیاں دھیاں رل کے مر ڳئیاں، جیندے پتر رل کے مر ڳئے۔ ستویں امام موسیٰ کاظم دا واسطہ ہئی، جتنے مومنین بے گناہ قید ہن، قیدوں رہائی عطا فرما۔ وݙی دعا منگݨا چاہنا، میݙا اللہ، واسطہ ہئی امام حسین علیہ السلام دا۔ اوں حسین دا واسطہ ہئی جیندی دھی خنجر اچ ہتھ پا کے آہدی رہی، نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اوں حسین دا واسطہ ہئی جیندی دھی خنجر اچ ہتھ پا کے آہدی رہی ہے، نہ مار، تھوڑی دیر دے بعد اے آپے مر ویسی۔ مظلوم امام حسین دی شہادت دا واسطہ ہئی، جتنے مومنین بیمار ہن، شفا عطا فرما۔ میݙا اللہ، ساݙے لکھاں دی ہکو دعا ہے، ساݙے 12ویں آقا شہنشاہ ہادی دا جلد ظہور۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد۔ دعاواں دی قبولیت دی خاطر ہک صلوات مل کے باجماعت۔ تھوڑی تعارف میݙا ایہو کجھ ہے۔ میں کروڑ لالی سائیں توں آیاں، ملک نہید عباس جاگ صاحب دا میں شاگرد ہاں۔ تہاݙے کول دعاواں گھنݨ دی خاطر حاضر ہاں۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ علی نے بتا دیا عبادت کسے کہتے ہیں۔ علی نے بتا دیا عبادت کسے کہتے ہیں، حسین نے بتا دیا شہادت کسے کہتے ہیں۔ پھر پڑھ ݙینا، پچھلے تھوڑا جیہا میرے نال ٻول پوو۔ علی نے بتا دیا عبادت کسے کہتے ہیں، حسین نے بتا دیا شہادت کسے کہتے ہیں۔ جنگ کی اجازت حسین سے نہ ملی، ورنہ عباس بتاتے قیامت کسے کہتے ہیں۔ بڑی زندگی ہو رہی۔ چلو سوہݨا ٻول پئے ہو۔ حسین سب دے سوال سݨدے، سوال وی بے مثال سݨدے۔ سر چاوو، ݙیکھو میرے آلے پاسے۔ حسین سب دے سوال سݨدے، سوال وی بے مثال سݨدے۔ زوار توں تاں زبان رکھدیں، حسین گنگے دی ڳالھ سݨدے۔ نعرۂ حیدری۔ چلو چار سطراں دے بعد تھوڑا جیہا ذکر ہے مصائب۔ نور ہے اس کیتے جلی نال ہے، اے ولایت علی ولی نال ہے۔ مجلس حسینی بندے نہیں، عقیدے ٻلیندن۔ آب زمزم نال دھلیاں آیاں ہوندیاں نو زباناں، جیڑھے مجلس حسین اچ علی علی کریندیاں۔ نور ہے اس کیتے جلی نال ہے، اے ولایت علی ولی نال ہے۔ پھر پڑھ ݙینا، آخری دفعہ پڑھدا پیاں۔ نور ہے اس کیتے جلی نال ہے، اے ولایت علی ولی نال ہے۔ ڳالھ میݙی نہ من، تجربہ کر، مولا جھکدا وی صرف علی نال ہے۔ سیدہ دی عظمت تے بلند صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ صلوات۔ یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین۔ ہئی قاتل چھتری ہے وصالاں دا۔ بھلا ہووے جنہاں اللہ تعالیٰ اچی ہائے کیتی ہے، سارے مکان۔ بسم اللہ۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی۔ بسم اللہ، تہاݙی دھیاں دے پردے ہوون۔ ہئی قاتل چھتری ہے وصالاں دا، مقتول فقط 6 ماہ دا، او جݙاں حرمل تیر کوں چھوڑ ݙتا، آیا ویݨ اصغر دی ماں دا۔ بی بی آہدی ہے میری حسرت ہئی اے ٻولیاں ٻولے، میری حسرت ہئی اے ٻولیاں ٻولے، تیں ماریے تیر جفا دا، تیکوں قبر دے وچ نہ معاف کریساں، آیا ویݨ اصغر دی ماں دا۔ تہاݙے روندے اکھیں ݙیکھ، بزرگاں لائق بن کے بزرگ پڑھدے ہوندے ہن۔ خیام دے اولے گھن پیو اکبر دا، کر ٻیٹھے قبر تیار، اتے پتر غریب دے سماݨ دی جھا ٻیٹھا نال ہنجوں دے ٹھارے۔ سید آہدے کیویں ریت پاواں، میݙے ہتھ سڑدن۔ کیویں ریت پاواں، میݙے ہتھ سڑدن۔ کیویں ریت پاواں، میݙے ہتھ سڑدن۔ اے ریت ہے مثال انگارے، تیݙے منہ تے پاواں ہے وہ جل ویسن تیݙے نازک چن رخسارے۔ جتنے عزادار روندے پئے ہو، کرو سوال علی عباس، ماں پیو جو دفنایا ہے، امت سماݨ ݙتا ہے؟ نہیں بابا جی، 11 محرم تھئے، کمینے نیزے گھن کے آ ڳئے۔ نیزے مرے نے، عین ہک نیزہ خالی نہیں آیا، اصغر نال لڳایا۔ ہݨ جنہاں ماتم کرݨے، اللہ واسطے ݙیکھو میݙے آلے پاسے، جتھاں سارے تلے اجڑی ماں قید اے۔ ادھی رات ہوئی ہے، اکھ کھلی ہے، لال نظر نہیں آیا۔ ماں جیڑھا ویݨ کیتے، ماں رو کے آہدی ہے، میکوں نیزے اتوں لوگو، میݙا اصغر لہا ݙیوو، میکوں نیزے اتوں لوگو، میݙا اصغر لہا ݙیوو۔ تھی ڳیا وقت لوری دا، توڑے کجھ دیر دے کیتے، توڑے کجھ دیر دے کیتے، میݙا ٻچڑا ولا ݙیوو۔ مولا جان جو تساں روندے پئے ہو، ماں ایہو جیہا ویݨ کیتے، بیبیاں خاک تے جھڑ پئیاں نا۔ ماں رنی اے تے رو کے آہدی اے، میݙے معصوم کوں چاوݨ دا ݙا تہاکوں نہیں آندا، میں چئی ڄلدی ہاں راہ سارا، میں چئی